السلام علیکم، کیا حال ہے مارکا؟ ٹھیک ٹھاک، خیر خیریت؟ میں تہاݙا میزبان مجید اختر، تساں ݙیہدے پئے ہو ساݙے یوٹیوب چینل بلوچ بھرا۔ یار، اے ساݙے کافی سارے ویور ہن جیڑھے ذرا نا ٻہوں بلا ضد کیتی پئن کمنٹس اچ تے اڳے پچھے جتھاں ملدن۔ او ہکا ڳالھ بار بار کریندن کہ یار مجید، تساں ہک کم کرو کہ لازمی نہیں کہ تساں اپݨے ولاگ دے وچ ہٹھے ویلے کہیں نہ کہیں the interview پاؤ۔ ایں وی کرو کہ کہیں ویلے جیڑھی تہاݙا اپݨی روزمرہ دے اپݨے کم کار ہن یا جیڑھی تہاݙی اپݨی سنگت ہے، سوسائٹی ہے، محفل ہے، ٹھیک ہے، او وی ساکوں ݙکھاؤ، انجوائے کراؤ، خود وی تے ساکوں وی۔ آپے کلیاں کلیاں ودے رہندے ہو، چکر لیندے ہو، ساکوں نال نہیں وے گھن ویندے۔ میں کہیا مجال ہے سئیں۔ اور اے خاص طور تے ضد کیتی ہے محمد عمران مانی، بھٹہ ہے سئیں وہاڑی دا۔ اوں بندے ضد کیتے کہ بھئی تساں جیڑھا نا مجید ساکوں جیڑھا نا اپݨا ݙکھاؤ علاقہ، کہ بھئی اتھوں دا علاقہ کیویں ہے، کیجھاں ہے، او اساں ݙیکھݨ چاہندے ہیں۔ او چونکہ وہاڑی دے ہن، عمران بھٹہ، تے انہیں دی وی فرمائش ہے۔ باقی سارے جتنے وی ویور ملدن، او آہدن کہ یار تساں ایں چیز تے تھوڑا جیہا غور کرو۔ اڄ مارکا اساں ہݨ ایں ٹائم ویندے پئے ہیں۔ اڄ اے ہݨ میں نکلدے پئے سے گھروں، تے میں آکھے چلو بھئی مارکے کوں ڄل سیر شیر کرویندے ہیں، میں تھوڑی جئی اطلاع ݙیوں۔ باقی انشاءاللہ گپ شپ اتھائیں ڄل لیسوں۔ السلام علیکم، کیا حال ہے مارکا؟ ٹھیک ٹھاک، خیر خیریت؟ میں تہاݙا میزبان مجید اختر، تساں ݙیہدے پئے ہو ساݙے یوٹیوب چینل بلوچ بھرا۔ مارکا اے پچھوں ݙیہدے پئے ہو سو تہاکوں سمجھ آ ویسی کہ بھئی میں اڄ کتھاں آیا کھڑاں۔ میں اڄ آیا کھڑاں تونسہ بیراج تے، دریائے سندھ۔ ٹھیک ہے، ہیڈ تونسہ وی آہدن، تونسہ بیراج وی آہدن۔ او اڄ تونسہ بیراج تے آ کنے مارکے کوں چساں چویندے ہیں تے کجھ معلومات وی ݙیندے ہیں۔ اور او ایجھاں معلومات ہوسن کہ جیڑھا میں گارنٹی نال آہداں کہ ساݙے ویور ہک دفعہ نہیں، ہزار دفعہ آ کے اتھاں آ کے ٹپے ہوسن، لیکن جیڑھیاں ڳالھیں شیئر کرݨ چاہندے ہیں، انہیں دا میکوں 100% کنفرم ہے کہ او انہیں معلومات دا انہیں کوں پتہ ہی نہ ہوسی، نہ انہیں کݙیں ایں چیز تے آ کے غور کیتا ہوسی۔ ٹھیک ہے، اڄ او معلومات ہی تہاݙے نال شیئر کریں۔ آؤ سی۔ اے وے مارکا، اے دریائے سندھ کنے اے ݙو پیاں نکلدیاں وے نہراں پوادھ تے۔ اے ہک نہر دا ناں ہے وے سئیں مظفر گڑھ کینال، ٻی اے اور والی جیڑھی ٻی پرو والی ݙوجھی ہے، او ہے وے ٹی پی لنک کینال، پرو والی جیڑھی ہے۔ اے تھاؤ اے نکلدیاں پئن ݙوہیں نہراں۔ ٹھیک ہے، اے ݙیکھے چس تے اے ہے کہ اے نال جیڑھا نا ایں پل دے اتوں، ٹھیک ہے، اے ریلوے دی پٹڑی وی نال ہے پئی اتھائیں۔ ٹھیک ہے۔ اے اڄ اتھیں ݙیکھے آئے کھڑے موقع دے اتوں۔ آؤ سائیں۔ اے ݙیہدے پئے ہو، تونسہ بیراج دا جیڑھا کم تھیا، او تھیا وے 1958 اچ۔ تونسہ بیراج کنے 10 لکھ کیوسک پاݨی دا اے اخراج تھیندے۔ جنوبی پنجاب دے جیڑھے علاقے سریاب تھیندن، او تھیندے وے ضلع مظفر گڑھ، ڈیرہ غازی خان تے راجن پور۔ نہراں ایندے وچوں نکلدیاں وے ترے۔ ہک مظفر گڑھ کینال ہے، ڈیرہ غازی خان کینال ہے تے ٻی ہے ٹی پی لنک دے ناں نال۔ اے ہݨے جیڑھا ݙکھائے سے۔ ٹھیک ہے۔ اے 8300، 8900، 12000 کیوسک۔ اے ہی ویتھو جیڑھا پاݨی نکلدے۔ انہاں افتتاح کہیں کیتا؟ تونسے بیراج دا محمد ایوب خان، صدر ہے جیڑھا پاکستان دا۔ ٹی پی لنک کینال جیڑھی ہے نا، ایندی ویسے ہی رحیم یار خان، بہاول پور، ایندے جیڑھے فصلاں جیڑھیاں آباد تھیندیاں پاݨی نال، او تھیندے وے گندم، گنا، کپاس، اے جیڑھیاں میجر کراپ ہن، او اتھوں تھیندے وے۔ ٹھیک ہے سائیں، اے ہی وے۔ اے وے مارکا پاݨی پیا نکلدے وے، اے ݙیکھو اے۔ ݙیہدے پئے ہو؟ امان۔ پاݨی ݙکھاؤں یاراں کوں، ݙیکھو اے زوم کریندے پئے ہیں۔ اے سارا پاݨی پاݨی وے خان، پاݨی پاݨی وے اتھاں۔ ہیڈ تونسے دا۔ اے پاݨی نکلدا پئے وے۔ اچھا مارکا، ہک ٻی ڳالھ ݙساں تہاکوں۔ ہک میرا چھوٹا جیہاں سوال ای ہے۔ اے ݙسو کہ ایں ہیڈ تونسے دے ٹوٹل گیٹ کتنے ہن؟ اے جیڑھا اے ہیڈ ہے، ہیڈ بڑھیا ہوئے، ٹھیک ہے، آخر اتھاں گیٹ لڳے ہوئے نا، جیویں اے ݙیکھو نا، اے ہک، اے ݙو، اے ترے، اے چار، اے پنج، چھی، او جو تاں اتنے تئیں۔ اے میݙے انہیں ویور کنے سوال ہے کہ جیڑھے اتھاں آندن، 14 اگست تے آئے، عید والے موقع تے آئے، اڳے پچھے آئے، کتھاں ویندے پئے ہو؟ ہیڈ تے ویندے پئے ہیں۔ چنڳا کریندے ہو، ہیڈ تے آندے ہو تاں۔ ہݨ میکوں اے ݙسو کہ ایں ہیڈ دے ٹوٹل گیٹ کتنے ہن؟ اے ہک سوال ہے میݙا سارے دے سارے ویور کنے۔ جیکوں پتہ ہے او کمنٹس وچ ݙسے کہ بابا ایندے جیڑھا نا اتنے گیٹ ہن۔ ٹھیک ہے، میکوں یقین ہے کہیں میݙے ڈھولے کوں پتہ کائنا ہوسی۔ جیکوں پتہ ہے تو کمنٹس وچ ݙسو ہاں بابا۔ اوئے، وݙا ݙر لڳدے وے، خدا دی قسم ہے۔ پاݨی دا ایݙا شور ہے، ایݙا شور ہے، ولے کھاندا پئے۔ امان وے، امان وے۔ اے ݙیکھاں کاکا، اے پاݨی دے ولوڑ کھڑے نہیں تھئے۔ توبہ، توبہ۔ اللہ معافی ݙیوے یارا۔ امان تے حال۔ اچھا، او ذرا اے گیٹ ہن۔ ݙساں ہݨ ساریاں کوں ہیں، تہاکوں کائنی پتہ پیا۔ مارکا، ایندے ٹوٹل گیٹ ہیوے 65۔ کتنے؟ 65، 65، 60 اتے پنج، 65، 65، 65 گیٹ ہن۔ ہݨ ݙسو ہاں، کیکوں کیکوں پتہ ہا؟ ٹھیک ہے سئیں، اے ہا اڄ دا میں چھوٹا جیہاں ولاگ ساݙا۔ امید ہے تہاکوں پسند آیا ہوسی۔ ایں ویڈیو کوں زیادہ کے زیادہ لائک کرو، شیئر کرو، تے نال کمنٹس دے وچ ݙسائے کہ بھئی اے جیڑھا نا بݨیا کݙاں ہا، افتتاح کئیں کیتا ہا تے ایندے گیٹ کتنے ہن، انہاں کیکوں کیکوں پتہ ہا۔ مزید ساکوں ایویں اچھے اچھے مشورے ݙیندے رہ ونڄے کمنٹس وچ، انشاءاللہ تمام ویور کوں ایویں چس چویندے رہ ویسوں۔ ٹھیک ہے، السلام علیکم۔